تختی نمبر 9 اظہار تنوین و نون ساکن کا قاعدہ حروف حلقی 6 ہیں حمزہ ہا عین ہا غین خا تنوین یا نون ساکن کے بعد حروف حلقی آویں تو نون کو ظاہر کر کے بلا غننے کے جلد پڑھیں گے اس کو اظہار کہتے ہیں طَيْرًا أَبَابِيلَ طَيَا زَبَطَيْ رَادُ زَبَرًا طَيْرًا حمزہ زبر آ طَيْرًا آ با الف زبر با طَيْرًا أَبَا با یا زیر بی طَيْرًا أَبَابِي لام زبر لا طَيْرًا أَبَابِيلَ نَارٌ حَامِيَةٌ نون الف زبر نا را دو پیش رن نارن حا الف زبر حا نارن حا میم زیر می نارن حامی یا زبر یا نارن حامی تا دو پیش تن نارن حامیتن لمن خشی لام زیر لی میم نون زبر من لی من خا زبر خا لی من خا شین زیر شی لی من خاشی یا زبر یا لی من خاشی من غیره میم نون زیر من غین یا زبر غی من غی را زیر ری من غیری ہا کھڑی زیر ہی من غیره یومئذ علیہا یا وو زبر یو میم زبر ما یوم حمزہ زیر ای یوم ای ذال دو زیر ذن یومئذ عین زبر ع یومئذ ع لام یا زبر لی یومئذ علی ہا الف زبر ہا یومئذ علیہا منہ خطابا میم نون زیر من ہا پیش ہو منہ خا زیر خی منہ خی طا الف زبر طا منہ خطا بادو زبر بن منہ خطابا من عين آنية ميم نون زير من عين يا زبر عي من عي نون دو زير نن من عين حمزة كھڑا زبر آ من عين آ نون زير ني من عين آني يا زبر يا من عين آنية تا دو زیر تن من عین آنیت کفوا احد کاف پیش کو فا پیش فو کفو واو دو زبر ون کفوا حمزہ زبر ا کفوا ا ح زبر ح کفوا ح دال دو پیش دن كفوا أحد فمن عفي فا زبر فا ميم نون زبر من فمن عين پیش عو فمن عو فا زير في فمن عفي يا زبر يا فمن عفي من أخيه ميم نون زير من حمزہ زبر آ من آ خا یا زیر خی من اخی ہا زیر ہی من اخی ہی من اذین میم نون زبر من حمزہ زبر آ من آ ذال زیر وی من اذی نون زبرنا من اذین کتاب حکیم کاف زیر کی تا الف زبر تا کی تا
badu peshbun kitabun ha zabarha kitabun ha kaf ya zer ki kitabun haki mim do peshmun kitabun hakimun azabun ghalidun ain zabara zal alif zabar za aza badu peshbun azabun ain zabara azabun gha lam ya zeli azabun ghali ghadu peshun azabun ghalidun hasidin idha hasada ha alif zabar ha sin zer si hasi dal do zer din hasidin hamza zer i hasidin i dal alif zabar za hasidin idha ha zabar ha hasidin idha ha sin zabar sa hasidin idha hasa dal zabar da hasidin idha hasada